ملک صاحب کا ہم شکریہ ادا کرتے ہیں، ملک صاحب نے ہمیں یہاں پہ دعوت دی، بلایا۔ تو یہاں پہ ہم نے دیکھا ان کے جو کلی حسنی کا حال ہے، 21ویں صدی میں بھی یہ 100 سال پیچھے ہیں ابھی بھی۔ تو یہاں پہ کوئی بھی فیسلٹیز نہیں ہے۔ یہ روڈ بھی حاجی داؤد شاہوانی صاحب نے سی ایم بلوچستان سے کروایا، اپروو کروایا۔ ابھی ان کا مین ایک گیس کا بہت بڑا مسئلہ ہے۔ ملک صاحب سے ہم لوگوں نے وعدہ کیا، انشاءاللہ تعالیٰ سی ایم صاحب سے میں نے سائن بھی کروایا ہے، بس جا کے انشاءاللہ پی این ڈی سے اوکے ہو جائے تو پھر ہم اعلان کریں گے انشاءاللہ۔ باقی ان کا پانی کا بڑا مسئلہ یہاں پہ ایشو ہے، وولٹیج نہیں ہے، ٹرانسفارمرز کے ان کے کافی ایشو ہیں۔ تو آج جتنے بھی کام وام تھے، آج ہمارا ایک چھوٹا سا ایک سرپرائز وزٹ تھا اپنے کاموں پہ۔ انشاءاللہ ایک دن پھر وزٹ کریں گے، میڈم بھی ہوں گی، حاجی داؤد صاحب ہوں گے، پھر انشاءاللہ ہمارے جتنے بھی سریاب میں آل اوور کام ہے، سارے اپنے افتتاح کریں گے انشاءاللہ۔ ننے بھاز خوشی مسک کہ دنو خوشی ننے مالو بتنے کہ انتئے کہ نن اول ننے کس نئے سنبھالوکس اس نئے، داسہ وا ہم the road اسے نا منظوری مس، جام صاحب نن شکریہ ادا کینہ، اونا پارٹی نا نن شکریہ ادا کینہ۔ داسہ ننا گیس ئنا ہم کاریم نا ایلو مننگ ٹی، وزیر اعلیٰ صاحب سائن ہم کرینے تے انشاءاللہ نا زو تیٹی کرے گیس ئنا ہم کاریم مریک۔ اور پارٹی تو بھاز اسک داڑے ننے بھاز استعمال کریر، کس انت پاریکہ ننے، کس انت کاریم ہچو دنو کاریم اس متو۔ نن ولدا ہم جام صاحب نا شکریہ ادا کینہ، اونا پارٹی نا شکریہ ادا کینہ کہ ننا کاریم کے کننگ اٹی۔ اچھا، داڑے مالو روڈ الو، روڈ ئنا بھلو مسئلہ اسکہ، مخلوق اگہ کوئٹہ غا ہناکہ تو اخہ مشکلات مسکہ مخلوق۔ تو خالی روڈ ئنا مسئلہ الو کہ ننے ہچو دنو ایلو اس الو، نہ اسپتال اسے، نہ اسکول اسے، مین گڑا اسکول ءِ، ننا اسکول اگہ نی برخن فل درپدر ءُ۔ او گیس ہچ نن مطلب بھاز نن ذلالت اٹ تینا زندگی ءِ گدریفنگ اٹی ءُ، خاص کلی حسنی والاک۔ نن ولدا ہم روڈ آتا بننگ آن اخس خوشیس؟ بھلو خوشیس مسک، روڈ آتا ہندنو خوشیس مس کہ دنو خوشی مالو ننے نئے مسنے نئے خنانن۔ اور ننا گیس ئنا کاریم مسکو تو ننے پین خوشی۔